إنك السيمودا ما بينينا بلي أبي عمي لي أنا يسيحوا لي سلام تغطاتلتي سول ميديا بزوزلكم وسلامكم يبزح عندك اسكنتس إيرتراو نتكور من تايرس صبون عرفتي جزي قرام سمت خلالكم إن أتمنى تو سابسكرايب زيقولكم سابسكرايب تقولوا كمون بلايك الجمرو بتعامل صبو نجارات يزغيزلو زمناي ها نسأل أثناء نسأل موتهم نعنا برهاو نابلي زغيزلو مو تيتمالت حاسمون أو شم إرترا أم بالله شم إرترا أم نخاط حقيقة بصراحة زنبرها جرات تحاوي نابتقن النامت يخيد سلزلو نحنا مسس سيلنا وسينا لنا مو أبزوز لكم سلامكم يبزح أملا علم زلنا إرتراوين إيدو قاتو كوينا خيت زاننا تعبة أس أبتا جزي زلاتنا مثل هاجرنا أبتي ندمعلو تعبة أس لا يكون لاتنا أكوب دمر حنت عباي نجر كم زحجي عوت وقالت إحنا زلنا مالتي أب دبلوماسي كمور بريزنت هاجر إرتراها أتو سياسة فرقها كودا عند بالكاي دلو كل نجارات مو بزقاتامي كلاتكم نبرتي سعود عرب كموها إمباسي إرترا خبرتي كابتن قدايم تقارلتي أمباسادر وين جرز غيرك عدمنت عنا نهبكي لما عدت الدموع أبابلان هور بريزنت هاجر إرترا أبجدة تغايدون يرمو بعوز ملكت إيري تي في زم حلال بو مدبانو كلاتكم كأ أبتي إيري تي في سابسكرايب بمقبار نقول نغبات أشرولو بتوساقي أملاك هاب كفو نجارات كموها بعلو سلام ينبرلون حزبنا اب ابن حيل مالتي مهما مريت كم استخايدون بزعبا ايجاد زملكتون بزعبا ايجاد كون احنا خن ايرتراويان كاناتناك مچم نحنا كل جزي ابون حقينا هاي بوليتيكا الا نغبرو مسارحي قداين حبرتسب يكون قداين هاجرات يلن سبحان الله حتى تخيل قول ايجاد مالت مسارحي لايتن كالوت بدحريت بينن غنزب اندهابا قبل على حبرتسب شافها قبل على حزب محرا حزب السودان كم بقى ثلاث موعد حيدات مثل هاد إيرترا أمبر إذن رئي زلنا بعد السودان كمونا بعد الصومال بعد إثيوبيا نبانا استحسبي جن أبيد كانوا لوركي كم زبها اللي جرى مسلا بالحرجي أيسرني أبيد كانوا وركي أبيد كانوا لوركي الماس لذي بتعامل صبغ إذا خيدنا ناي أبوتشي متجم أنا مثل دحين تبيت اسمع لايك هاي توحدوا كما زخنا زينا حيز مسيز الله هنا بريزيدنت إسياس أفوركي ناي سعودي عبدتم مغتال لومي كتما جدا أتيو لوخات منيسر زينا خبتبوتا سدزو تبتب كتيلو قربيو بريزيدنت إسياس أفوركي ناي نكسنة سعود عرب عودته بمقتصال لومي أبسعتات دحر قطري كتما جدا أتيو بريزيدنت إسياسن مسؤوس تقوعزي منيستر قدات وصاي أتو عثمان صالح زركبلو أخن أهقراو معرفو نفرتي نقوس عبد العزيز أبزا أتولو أمير سعود بن مشعل بن عبد العزيز مختل أمير زوبا مكة بناي كبر سالفي تقبلوام أبتناي مقبال سنة سرعات تغلال قنصل إيرترا أبجدة أتو عبد الرحمن عثمان ترخي بنيرو بريزيدنت إسياس أفوركي أبجدة أبسان حلو جيزي أب أقدس تلمعتا وتكالات عودت كقبريوم بخالو وغن بريزيدنت إسياس أفوركي لومي أبسعتات قدم قطري نأكايت محبركومن هقراويان ودابيتاتن ريادن كبابيان رخيبو أزراريبوم أبتركب أبزهابو مقلسي بريزيدنت إسياس حيل إيرترا حربنينت هزباس لزخوني أبو صايز ركبو زيقات سرحو حشاشنت أوجيدوم كواهللون ندقوم بقبوك كناخونون بمزغخار محبركوماتن هقراويان ودابيتاتن أبزمدايزي بأتوكرو خسار حخم زقبا قليسوم ባህልና ክብርታትናን መንእሰያትናን ካብ ምብራዝ ምድሓን ቀንዲ ስራሕ ወለዲ ማሕበረኮማትን ሃገራውያን ውዳቤታትን ክኸውን ይግባእ ዝበለ ፕሬዝደንት ኢሳያስ ነዚ ዕላማ ንዝገበረ ሽርሕታት ብንቕሓት ምክትታልን ምፍሻልን ውሁድ ስራሕ ስለዝሓትት ዜጋታት ብሓፈሻ መሳርዖም ኣስጢሞም መኸትኦም ክሕይሉ ኣዘኻኺሮም ንማሕበረኮም ሃማድኤ هقدفن من سيات هقدفن زوكلو تساتفت بوغنوم نهلو كونتات هاجر بمنصر زوباون علماون معباليتات زمدنا إيرتران سعوديان مزا أمتاتون كمون
مدبات هنصت هاجرن قسقاسون زملكات حتوتات دحر مقراب أبركتهم نمعزاز زلوهم دلونات الرقاقيصهم أبتركب منيستر قدات وصاي أتو عثمان صالحن فتصاميت قدات إمباسي إرتراب سعوديا ويزرو وينقرز جهرن ترخيبهم نيروم بريزيدنت إساياس أفورقي بعدمي وراس عرات محمد بن سلمان كاب تشعت تحساس جميرو أب سعوديا نايسرح مبصحيفة صمكم زلو زفلات يوم أولوسنا التاباي مستأزاز أبرهان سامئيل يوهانسن جدة سعوديا ኤርትራ ካብ ኣባልነት በይነ መንግስታዊ በዓል መዝን ልምዓት ማለት ኢጋድ ምውፃእን ዋና ጸሓፊ ኢጋድ ብውግዒ ከም ዝሓበረት ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኣብ ዘውፅኦ ጋዜጣዊ መግለፂ ኣፍሊጡ ውሳነ መንግስቲ ኤርትራ ካብዞም ዝስዕቡ ምክንያታት ዝነቐለ እዩ ከም ዝፍለጥ ኤርትራ ብ1993 ናብ ዳግመ ሕዌት ኢጋድ ልዑል ኣበርክቶ ከም ዝነበራ ፀኒሓ እውን ምስ ካልኦት ኣባል ሃገራት ምትሕባር ኢጋድ ምዕዛዝ ዞባዊ ሰላምን ርግኣትን ከም ቀንዲ መሳለጢ ኮይኑ ንኸገልግል ብኡቢልካ ድማ ተጨባጢ ዞባውን ቁጠባውን ውህደት ምፍጣር ንምሕዳሱ ከምኡውን ምርግጋፅ ኣድማዕነቱን كم زعيه تزخاخيرو እዚ ይኹን ዳምበር ድሕሪ ግዜ ብፍላይ ድማ ኣብ 2005 ተሒዙ ኢጋድ ባህግታት ህዝቢ ዞባ ኣብ ምምላእ ፈሽሉ ጥራይ ዘይኮነ ናብ ዝተወሰነ ኣባል ሃገራት ብፍላይ ድማ ናብ ኤርትራ ዘነጻጽረ ሃሳይ ተራ ከም ዝተጻወተን እዚ ዘይሓላፍነታዊ ተግባራት ድማ ንኤርትራ ሚያዝያ 2007 ኣባልነታ ከተደስክል ቀሲብዋ እዩ እቲ ውድብ ተሃድሶ ከምኡውን ሕሉፍ ጌጋታቱ ብጽሞና ከስተብህለሉን ክእርሞን ይኽእል እዩ ብዝብል ተስፋ ኤርትራ ኣብ ሰነ 2023 ዳግማይ ናብቲ ውድብ ተጸንቢራ ይኹን እምበር ኢጋድ ካብ ሕሉፍ ጌጋታቱ ክመሃር ከም ዘይከኣለን ሕጋዊ ሓላፍነቱ ከም ዘንግዕን እቲ መግለጺ የነጽር በዚ ድማ ኤርትራ ካብቲ ሕጋዊ ሓላፍነቱን ተሓታትነቱን ዘንግዐ ንስትራቴጂያዊ ርብሓን ርግኣት ዞባ ዘይዓይን ዞባ ውድብ ኣባልነታ ክትስሕብ ከም ዝተገደደት ጋዜጣዊ መግለጺ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ የገንዝብ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ 12 ታሕሳስ 2025 አስመራ ኤርትራን መንግስትና ፕሬዝዳንት ኢሳያስን ስናነሳ እንደው በልዩ ሁኔታ አሁን ከአማራ ህዝብ ጋር ባላቸው ግንኙነት በወቅቱና በጊዜው ምንድነው ይጠቅማል ብለን ስላሰብን ሆን ብለን የምንመዘው አጀንዳ የሚመስላቸው አሉ ግን እነዚህን ሁለት ድርጅቶች በተመለከተ እሳቸው ሁሉ ጊዜ መጫወቻ ናቸው ጥቅም የላቸው ህዝባቸውን የሚወክሉ አይደለም ይያሉ ያ በጣም አብዚ ማህበራዊ ሚዲያ ናይ ኢትዮጵያ ቫይራል ማለት ቫይራል በጣም አዛራዊ ኩነታት ኮይኑሎት ጉዳይ ካ በጣም ተደረጋ ነቅሓት ንሪኦ ከለና በጣም ደስ ዘብል እዩ መብዛሕትኦም እቶም ኢትዮጵያውያን በጀካቶም ዕሱባት ብኸብዶም ብኸድው ውሱናት ሰባት ማለት ተዘይ ኮይኑ እዚ ኢትዮጵያ ከምኡውን እተን ካልኦት ሃገራት ባርያ ናይ ምዕራባውያን ባርያ ናይ በዓል ዝተፈላለዩ ናይ በዓል ኢማራት ምዃንን ኤርትራ ዝወሰደቶ ሕርያ ግን ካብቲ ብጣዕሚ ክንስገን ዝግባእ ብሕልፊ ኣብዚ ሕጂ እዋን ህዝቢ ኣምሓራ እንዳተጨፍጨፈ ህዝቢ ኣምሓራ እንዳተረግፀ ከምኡውን ሓደ ልኡኽ ናይ ብልጽግና ምስ ፋኖ ኣብኡ ተላኢኹ ክሰርሕ ድሕሪ ምጽናሕ ንይምሰል ንካሜራ ምስ ፋኖ ስምምዕ ጌርና ኣለና ብምባል ሓደ ኣብ ዝሓለፈ እዋን ኢጋድን ሕብረት ኣፍሪካን ዝተሳተፍዎ ብጣዕሚ ንህዝቢ ኣምሓራ ከም ዘቆጥዕ ኢጋድን ኣፍሪካዊ ሕብረትን ኣብኡ ተሳቲፉ ህዝቢ ኣምሓራ ክጭፍጨፍ ህዝቢ ሱዳን ክጭፍጨፍ ግን ወላ ሓንቲ መዓልቲ ተዛሪቦም ኣይፈልጡን ስለዚ ኢንጂነር ይሊቃልካ ዝብሎ ደሎ በጣም ደስ ደብል እዩ ካልኦቱን ብዙሓት ከምኡ ብሉሎ አሁን ከአማራ ህዝብ ጋር ባላቸው ግንኙነት በወቅቱና በጊዜው ምንድነው ይጠቅማል ብለን ስላሰብን ሆን ብለን የምንመዘው አጀንዳ የሚመስላቸው አሉ ግን እነዚህን ሁለት ድርጅቶች በተመለከተ እሳቸው ሁሉ ጊዜ መጫወቻ ናቸው ጥቅም የላቸው ህዝባቸውን የሚወክሉ አይደለም ይያሉ የአፍሪካ ህብረትንም ሆነ ኢጋድን የማይረቡ ድርጅቶች እየሆኑ እንደመጡና የራሳቸው ነፃነትና ለዋላዊነት የሌላቸው መጫወቻ እንደሆኑ ደጋግመው ይናገሩ ነበርና የፕሬዝዳንትን ኢሳያስን ትክክለኛነት በሚያሳይ ሁኔታ አንድ ግለሰብን ከመንግስት ጋር አስታረቅን ብለው ፎቶ ሲነሱ እዛ ውስጥ ስታያቸው እነዚህ ድርጅቶች ሁሉ ፕሬዝዳንት ኢሳያስ የሚወርፏቸው ነገር ትክክል መሆኑን ራሳቸውንም ከአብይ ጋር ማዋረድ መጀመራቸው ነውና አብይ በምንም አይነት ከራሱ ውርደታ ዘባዊ ትርጉሙን አገዳስነቱና ማህመንና ደኸመ አብዙ ኸደሉ ዘሎ ንአጋጣምነት ዝበዝሕ እዋን እስከ ቆፀራታት ክንገብር ንኽእል ብዙሓት ሰባቱን ክንረኽበሉ ስለንኽእል ተኸድና
ኢልካ ተመጾተ ዘይ ኮይኑ አውይት ትውድባት ክግበር ዝኽእል ዝጭበጥኩም ነገር ክወጾ ኢልካ ተሐስቡና ኮንካ ካብ ኮለል ምባል አነ ማሕየር ክኸይድ ባህብለኒ ኣብ ጋሕቴ ላይ ምሰብ ሰላም ክብል ቀለብ ፎክሰንና ስራሕ ካይሱኩም ነገር ደሎ ኣብዚ ማጋባያታት መጽያ ሻሓን ተቀረበ ሻሓን ተላዕለ ኩባያ ቀረበ ተቀረበ تغكل شر ولو دقيقه لا كل نخباصح خمزي فيديوهات بزح سلازلو انا ون تصدلكم خيلي توما تويتر تنطفو على فيسبوك على تيك توك نزي كله كخيد صنحه اب علي ارتراونتن بسنك سقطانا واغا خخلنا صنحيمو زعبنا زناسنا توم عقب زلنا نبل مالتي مستخالنا متن شر ولو لعلي زخونه ነገር اب تي في ار لو معانت تسمعوا ግን የጋጥሚ ለዕሊ ዝኾነ ነገር ከኣ አምላኽ ንህዝብና ጽላሉ የምረሉ አምላኽ ንህዝብና ከኣ ብዶም ይሸፍኖ ለዕሊ ዝኾነ ነገር ከም ዘጋጥም ግን እቶም ናይ ዓውደ መጽናዕቲ ኣብኩም ዝመጥፉ ገሊጾም ኣለሞ እስከ ንስማዓዩ أبكال زينا مثل سجر عاد شلون من زبا أمن حيلي نتاعي تباهلو سفلت كبابي أو أساس 3 هكتار أبز قمة مريت مهمام كم زقات متحبيرو تزهم مريت فترو خفتات كسب 10 متر قمتن كلتا نت 4 متر صفحاتن كم زبتحن كاب جزين أب جزي وسخ كم زلون كاب تبوت أسرخ وحبريتها ينتزرو بسلسة حساس بدرجة زبا ستر نفت ناي مصنعة الجلة نفت بوتها مخاد زد اللي حساسن ناي سن دا مسرحن كم زكايدت توساقيب تشعة حساس بام محدار زبا دوب سمر حكي إلاتات سنة مدرن سنة انتن أبتخبابي بمتاح زد اللي حبريتها كم زاكو تفليتهم أما حدار زبا دوب أتو هابتا أبتفاتين نتي أبتخبابي تخصيتو زلو خنتات أبسبن تريتن حدقا خورت لزخل ندحنت نبرت خبابي عد حلافنت كوز دلون حيل عمام بمقام وحسنتو استرقاقت من قدي كسرقن تلابيوم أب كلية سنة فلتات ماي نفحي ممهران سنة مدري دكتور تولد ولد خيدانن دكتور قفشافتون أبزهابو حبريتا أتتريو بسنة فلتاتاو عين خرقن كله بحريا وخمزخونة بمتكاس نبرت أدلايت انقاقتات كزوترو معيدوم أب كوميشن بحلن سبورتسن حلاف جنفر مرمرن سنة انتاو رشان دكتور تقاي مدن بوغنو حبرت سبب أب كبابيون نزريو خنتات بزغلتفين أبز ملكوتا أكال كحبر كمدلو بمزخخار نبرت نزي ترديوم بقوان زهابو حبريتا أمزقينوم أما حدار كوا بعد شلمون أتو بايرو تخلي خمون أنو أبرتنا يتعدى أتو تغلى سمرابن محور قبرها نسن بوغنم تمه ما مريت أقات إمولو زولو خبابي حرشاون تفتات أبزكايدو لمريت عدن أقداس مسمرن مقانو بمحبار أبكتش عسى 4 تمساسال تريو تخصيتو منبارو أو رحي حملة تشن أسران حمشانون مريت كجمعن دمتخ قبرن كم تجمرة تمسمر تعاتيو دقيمهم كالم من قدك وانت تسرقو نسون كهم مجمارون نيرينا بزهبو حبريتا رديوم عد شلمون كاب من حي شنخ دوبا معراب 16 كيلومتر نتعد ما خب عد شلمون شنخ مبراق 4 كيلومتر حيقة ناب تعدق الله أبز وسد سنجرو تركب يا بتعامي يقاتمي جن سلازي أملاخ حزبنا حلو لعل زغنا نجر جن أب حزبن طريتن ولا حد زود أتزور ديلن أب حزبن طريتن ولا حد زود أتزور ديلن كبرات تخطاتلتي سول ميديا أبز حالف وان متشم أب وارشافا مالت ناي بولاند رئيس ختما خوينا زخاتي انترناشنال ايربورتي أبي أحمد قدمي سلسته معالتي أبز قربا معالتات بعلم وصيامون كزاربو المخانو كمتي أبز حالف أوان منيسر وصاب قدياتنا أمريكا نا أبي أحمد دوينو أواردو حانت قال كتنفسو أي ترأيين مالتي هجي خالك أخمتاني عدي إنجليس وارشافا بولاند أب تنايت مالي حدا العلواي بعد سلطان ناي بولاندي زخونة نقرات متتتاو أب لعلي غرابات هاجرات تجبرو زلا إثيوبيا كتوقارو خبل حدا العلواي بعد سلطان ناي بولاند حابيرو نيرو أب قصات فيسبوك ومن نحنا ونزرقحنا نيرنا بتنايت مال زينة أبي أحمد نا بولاند كم زمرحك المسلسة معالتات جن ولا حدا كمتي ناي عدي إنجليز زقبولو سيلو أنفزو يلو كم بعريبان حسين جيتاچو ردا نا بورت سودان كابتي ايربورت استمرسو أبي أحمد ون كاب ايربورت خمس تملسة ولا حدا كابتوم لعلو سلطانات مخرخوم مدب نيرو
ግን ብዘይ ቆፀራ ስለ ዝኸደ እዚ ከዓ ሕፅረት ናይ ተተኮስቲ የጋጥሞ ስለ ዘሎ በቲ ኣብ ክልል ኣምሓራ ዝኸይድ ዘሎ ኩናት ካብ ግዜ ናብ ግዜ ብጣዕሚ ኣዝዩ በዳሂ ከምኡውን ብዝተፈላለዩ እቲ ናይ ገንዘብ ናይ ኢትዮጵያ ዝቕባበ ፈጢሩ ዳርጋ ዘይተለቀሐላ ሃገር የለን። ኣብ ዝሓለፈ እዋን ቤላሩስ ከይዱ ተለቂሑ፣ ኣብ ሩስያ ከይዱ ተለቂሑ፣ ኣብ ዘዝኾነ ሃገር ኣብ ዝቐረባ 3-4 መዓልታት ከዓ ናይ ህንዲ መራሒ ናብ ኣዲስ ኣበባ ክመፅእ ኣብ ሓደ ኣጋጣሚ ኣብቲ ናይ ሳውዝ ኣፍሪካ ዝነበረ ባቃ ግድን ምፃእ ንፖለቲካ ሃልኪ ከምኡውን ንፕሮፓጋንዳ ክኾነኒ ናብ ኣዲስ ኣበባ ምፃእ ኢልዎ ኣሎ ንመራሒ ህንዲ ማለት እዩ። ክትርእይዎ ኢኹም ቅድሚ ኣብዚ 4-5 መዓልቲ 6 መዓልቲ ይኸውን መራሕና ህንድስ ናብ ኢትዮጵያ ከም ድመፅእ ረኣይዎ ኢኹም ማለት እዩ። ስለዚ ኣብይ ኣሕመድ ልክ ከምቲ ናይ ዓዲ እንግሊዝ ቅድሚ ሕጂ ዘጋጠሞ ኣብ ፖላንድ ከዓ ከምኡ ጋጢሞ ስለዚ ኤውሮጳዊ ሕብረት ልዕሊ ዝኾነ ነገር ከዓ ፖላንድ ዶብ ናይ ሩስያ ስለዝኾነት እዚ ናይ ቀይ ባሕሪ ዝኾነ ነገር ኣካል ናይ ኤውሮጳዊ ሕብረት ከዓ ስለዝኾነት ኣብ ቀይ ባሕሪ ባብ ኤሊመንደር እዚ ኣብ ናይ ኤርትራ ገለ ክፋል ከምኡ ከዓ ገለ ክፋል ናይ የመን ዘሎ ቦታ ኣብኡ ዝኾነ ነገር እንድሕር ዳጋጢሙ ልዕሊ ዝኾነ ነገር ተሃሳይት ቀዳመይቲ ፖላንድ እያ። ስለዚ እዚ ጉዳይ እዚ ኣዳዕዲዓ ኣብ እቲ ናይ ትማሊ ዝተዘርግሐ ሓበሬታ ሪኢኹም ኣለኹም ዳርጋ ኩለንተን ኤውሮጳዊ ሕብረት ኣለዋ ዝበሃላ ሃገራት እውን ተቃዊሞን ኣለዋ። ስለምንታይ ንዝብል ሕቶ ርዱእ ነገር እቲ ነዳዲ ናይ ኤውሮጳ መብዛሕትኡ ብመገዲ እዚ ናይ ኤርትራ ናይ በዓል የመን ዘሎ ብኡ ዝሓልፍ እንድሕር ዳ ኩናት ኣብኡ እንድሕር ዳ ተኸፊቱ ንኤውሮጳ ኣዝዩ ሓደጋ ስለዝኾነ ሓንቲ ካብተን ዝዓበየት ከምኡውን ጎረቤት ሩስያ ዝኾነት ፖላንድ በታ ዝመፀኸያ ተመለስ ተባሂሉ ኣሎ። ኣብ ፖርቱ ሱዳን ሪኢኹሞም ኢኹም ጌታቸው ረዳን ሬድዋን ሑሴንን ከይዶም ንመራሒ ናይ ሱዳን ንክረኽብዎ ግን ክረኽብዎ ይከኣሉን እቶም ናይ ፅሬት ወዲ ፅሬት ናይ ኤርፖርቲ በዛ ዝመፃኹማ ተመለሱ ተባሂሎም እዛ ኣጊሮም ደርፊ ናይ ዓዶም ኣንጎዕ ፍስስ እንዳበለ ጌታቸው ረዳ ተመሊሱ ማለት እዩ። ስለዚ ኣብዚ ዝኸድዎ ኣይሰልጦም እዩ ደሎ ብፖለቲካ ብዲፕሎማሲ ትሕቲ ዜሮ ኣብ ዝሓለፈ እዋን ሓደ ካብቶም ኣብዚ ዝተፈላለየ ንጥፈታት ከምኡውን ኣብ ፖለቲካ ዝነጥፍ ኤርትራዊ ኣያና ዝኾነ ማለት እዩ ብዛዕባ ኣብይ ኣሕመድ ኣብ ዓዲ እንግሊዝ ዘጋጠሞ ዓዲ እንግሊዝ ርኢና ኢና ኣብ ዝሓለፈ ኣጠንቂቃቶ ነይራ ዝኾነ ነገራት ምስ ኤርትራ ምስ ዝተፈላለየ ጎረባብቲ ሃገራት ትገብሮ ዘለኻ ምትኹታኽ ሸረፍካ ሓሉ ተባሂሉ እጂ ከዓ ዞባዊ ትካላት እዩ ዘሎ ደው ክብል ተኾይኑ ብኣህጉራዊ ፀቕጢ ጥራሕ እዩ ክግበር ዝከኣል ከም ንሪኦ ዘለና ንኣብነት ኣብ ልዕሊ ኢትዮጵያ ሕጂ ኢትዮጵያ ስዳርጋ ካብ ዓለም በዚ ኣብ ዝኸዶ ዕንደራዊ መገዲ ተነፂላ እያ ዘላ ከምዚ ዝጠቐስካዮ ኣብ ባይቶ ዓባይ ብሪጣንያ ለንቀሎ መቐነ ክትዕ ነይሩ ዴቪድ ላሚ እዚ ናይ ወፃኢ ጉዳያት ሚኒስተር ዝነበረ ሕጂ ምክትል ቀዳማይ ሚኒስትር ናይ ዓዲ እንግሊዝ ኮይኑ ዘሎ ኣብ ዝሃቦ መግለፂ እዚ ኢትዮጵያ ዝትኸዶ ዘላ መገዲ ናብ ሚስ ካልኩሌሽን ክወስድ ይኽእል እዩ ስለዚ ትፍታሕ ብዳያሎግ ብዝርርብ ጥራሕ ክኸውን ዝኽእል ዝብል ነቲ ናይ ኢትዮጵያ ሚኒስትር ጉዳያት ወፃኢ ጊድዮን ጢሞቴዎስ ከምዚ ዝተዛረቦ ገሊጹ ኣሎ ካብኡ ሓሊፍካ ኣብዚ መጀመርያ ክረምቲ ኣብይ ኣሕመድ ንኣብነት ናብ ኤውሮጳ ዑደት ክገብር ተዳልዩ ገይሩ ግን ከምቲ ዝሓሰቦ ኣይተዓወተን ካብቲ ኣካል ናይቲ ዑደት እንታይ ነይሩ ነዘን ናይ ኤውሮጳ ዓበይቲ ሃገራት ጎስጓስ ጌርካ ኣብ ጎኒ ኢትዮጵያ ከም ዝስለፋይ ነይሩ ግን ኣብይ ኣሕመድ ኣብ ዓጥልያን ከይዱ ዳርጋ ፅቡቕ ተቐባልነት ኣይረኸበን ኣብ ጀርመን ከይዱ ዳርጋ ኣብ ናይ ቤተክርስትያን ኣብ ናይ ፔንቴኮስታል ኣኼባታት ይሕሊፍዎ ብጣዕሚ ዝገርም እዩ ኣብ ናይ ቤተክርስትያን ይኸይድ
أبتليان كيدو خمت حسوي أي قاتمون باك أي رخبوتن سويلي زخي دبلوماسي زبها لا يفلتنيو بروتوكول زبها لا يفلتنيو ريهم والله ما بزستفلا لي أقاتاميتات يحقهم ماساج يقبرلهم كمو صفرهم صدلهم كاميتشوهم عريلهم بونك أبابلهم كومي لذي نغتت سمعوا تاني عدي إنجليزي قاتموتن دارجا أبناء بيت خستيان أبناء بنتكوستال أخيباتات يحلفوا فرنسا حصر زبالة ركب مسمع كورونا كايدو أبعاد إنجليز كا بتليفون دويلو كما حاتيتو تقدمي مينستر كم زمت أقويز فلت كابا حلفون كاب دبلوماسيا من جتراف ناي بريطانيا كم زحبر أبي أحمد بنات وصانك صاب أب هيثرو إيربورت خمس مسأ كابو عين قبل كان ياسر سواله كابو كم سمر سيز نقر لازم نزني أمريكا زبهال زلو حويسكا قبل إثيوبيا أبي دبلوماسيا وصوتي كادالو كوينو تعرفو ترامس إثيوبيا وجينا زلو هجر أبز وانزي إماراتيا أتنايسان زوانا هجراتون نابنت كم جبوتس درجة مقصل تانا إثيوبيا يا ترى أميرا آدم مخنياتو بإثيوبيا بقطبة أزياء سجعسنيا تي دبلوماسياوي أبي أحمد بزخودو جيجوي دبلوماسياو مجددين تم كلن هاجرات نايت زوانا السودان جيبوتي إريتريا صوماليا عامي هالون درجة أنصار إثيوبيان تسلفا زلوا كتب التخيل فلازم حتوخان مملاش تي 0-0 نايدق حيل تراحيو إثيوبيا وكان أبي أحمد دو كبلو زغل كم زحوسن قال زغلو إثيوبيا بقطبة سجعتنيا بمحبر سب العالم بفلك حجزي أبي أحمد زبطاتاتو نقطبانا إثيوبيا مخفات زبها البوليسون إثيوبيا وورلد بانكن IMFن كالوت أقراوين تكالاتن أزديا سجعتنيا هم تخوني جيروا سلازن نايدق حيلي نايدق صوتي قبل العابي أحمد عابي صوته بقبر خالي جن إذا قينات زخانة إثيوبيا قينات يكونن أبز غربا أوان أبي إثيوبيا إنسايت حدا صحف وثينيرو تصحف بحدا نايوش تسب تقراواي يزبلو تصحف أب إثيوبيا بزح تمكرو زلو بزعبا إثيوبيا زفلت سبي صحيفو زي قينات زي إثيوبيا خابتي أوشت أزلو قلولاو كاوون مهدمي التقور زلا كاو حليف كاون ناي أبي حمد ناي ولكو طموح نمرواي زقور زلو قينات دا أمبر ناهيز بإثيوبيا قينات أيكونن كوليو قليسو سلازي أبي أحمد أخبراو صوتي تساويرو قينات كخيد يدلديو أيدلن وساني مثلا مخنياتو قدب أباي أبي أحمد يمرقو كل جزء مسملس ديناوي زتحاس أبتو صحف هاي كبرات تخطاتتي أبزخاء قلي خات سمع ماتشم مغناي نقول مرأي أنت እግዚአብሔር ይስጣችሁ ኦሮሞ ነው ብላችሁ ያስቀመጣችሁልኝ አብዮት ካሳዬ በላይኔ የሚባለው እናንተ ደግሞ የሰየማችሁ ስም አብይ አህመድ አሊ የሚባል ነገሩ ግን አብዮት ካሳዬ በላይኔ እሱ ነው እየጨረሰን ያለው ኦፒዲዮ እያንዳንዱ ሊስት ጥራልኝና ይነግርሃለሁ ኦፒዲዮ ኦሮሞ የለውም ኦሮሞ ኦፒዲዮስ እና ያ ነበር እስኪ ዶክተር ወደ ሌላ እንዳንሄድ እንጂ እስኪ በዚህ ላይ አብዮት ካሳዬ በላይነህ ነው ማን ነው አብዮት ካሳዬ በላይነህ እስኪ ትንሽ ቢያብራሩልን ጠቅላይ ሚኒስትር አብይ አህመድ ነው ወይስ ማን ነው ያ አብይ ጠቅላይ ሚኒስትር አብይ አህመድ ኦሮሞ አይደለም እና ለማም እና ሁሉም ኦፒዲዮች ያውቃሉ አብይ አንድም ቀን ስለ ኦሮሞ ተንፍሶ አቅም ስለ ኦሮሞም ፍላጎት አውቅም የለውም አንድ ኦፒዲዮ ብቻ ነው በትክክል ይሄ ሰውዬ አንድም ቀን ስለ ኦሮምኛም ስለ ኦሮሞም አውርቶ አውቅምና እንዴት እንሾማለን ብሎ ጠይቋል ይሄ የበላይ አመራር ነው
ስለዚህ ሹሙ ነው ተባለው እና በትክክል እና በሚዲያ ላይ እንደምትሰማው አባትዮም የተገደለው ይሄን ኢንተርቪው በመናገሩ ነው አሉ። ስለዚህ እኔን ስለማይገሉኝ መናገር ይችላል። ኦፒዲዎች ግን እነሱም ኦሮሞ ስላይደለ እንደዚህ አይነት ነገር ደፍሮም ለመናገር ችግር የሚገርም ግን 4 ሚሊዮን ኦፒዲዮን መልምላችሁ ያጠፋችሁት ጊዜ በጣም ብላሽ ነው። ምንም እስኪ ዶክተር በዚህ እስኪ አጠር አድርገው እስኪ ባክግራውንዳቸው ዶክተር አብይ ኦሮሞ ካልሆኑ ምንድናቸው ታዲያ? እስኪ ማን ብለን እንጥራቸው? ምናልባት የሲያስ ልጅ ሊሆኑ ይችላሉ። እንግዲህ እኔ አላዋለድኳቸውም፣ ግን ኦሮሞ እንዳልሆኑ በእርግጠኝነት መናገር ይቻላል። የአጋሮም ሰዎች أول سعيد أبيت كله يسمع سلازي بتغطي كا يقول له أبي أحمد هيكون شنو أبيت بتعميز قال إيه نقول باي ذا واي إنما بيم عندي كتما نبرن أبي ودا مكالي ودا تورجم بارسيد إنما ودا مكالي ليه نبر باقاتامي እና ስለዚህ በሻሻ ነበረ ምንም የሚያገናኘው ነገር የለም። አብይ አይደንቲቲ ውሸት ነው፣ ትምርቱም ውሸት ነው እውነቱን ለመናገር እና አብይ አንድም ቀን ሌላ ደም አለብኝ ብሎ አውቅም። እና ኖርዌይ ሲመጣ ግን ፈረንጆች ነገሩና አብይ ሌላ መሆኑን ኦፒዲዮ ይሄን ተንፍሳ አታውቅም። እና ለኢትዮጵያ መፍረስ አንዱ ነፍጠኛ ብቻ ሳይሆን ኦፒዲዮ ነውና እንደዚህ አይነት ሽወዳ ፖለቲካ ማንነቱ ውሸት ነው። አብይ ትምርቱ ውሸት ነው፣ አመራረጡ ውሸት ነው። ይው ልባር ለማ ነበር ወሽሙ ሓሶቲ ትምርት ከአ የቡሉን ዶክተር አይኮነን ሓሶቲ ወላቲ ናብ ስልጣን ክመጽሆለውን ሓሶቲ ለማ ይመርሐን ይር ለማ የኦፒዲዮ ፕሬዝዳንት ለማ ኦፒዲዮ ፕሬዝዳንት ሆኖ ያለ ለንደን ኮንፈረንስ ላይ ነበር 16 ፖለቲካ ድርጅቶች በኦነግ አመራርነት ብዙ ፓርቲዎች የተሳተፉበት ለኢትዮጵያ ፕሮፖዛል ሰርተን ነበር። የሽግግር ምን መሆን አለበት የሚል ፕሮፖዛል ሮድ ማፕ ሰርተን በዛ ላይ ምንድነው ኤርማን ኮን ያለን ለማ ወይም ሌላ ነገር አይደለም፣ እኛ አብይ መርጠናል፣ ፈለጋችሁም አልፈለጋችሁም እሱ ነው አለ። ልብ አድርግ እንዳንተ በስካይፕ ነው ለሁሉም የኦነግ መሪዎች፣ ሁሉም የኡጋደን መሪዎች፣ ሁሉም የጋምቤላ፣ የቤኒሻንጉል፣ የአፋር ሁሉም ነበሩ እና በዛ ላይ ነው በግልጽ የተናገሩ። ይሄን ሰውዬ ወደዳችሁም ጠላችሁም ተቀበሉት። አብይ ማን ነው አብይ ብለን ተጠያየቅንኛ። አይሁድ ለማን ነው የምናውቀው? ምክትሉ አቢባ ናት እና ምንድነው ፓርቲ ውስጥ ነው ቴሌኮሙኒኬሽን ውስጥ ይሰራል፣ ኢንሳ ውስጥ ይሰራል ምናምን አሉን። ልብ አድርጉ። ስለዚህ የውጪ ሰው ያስቀመጠልን ነው እንጂ ይሄ ሰው የኦሮሞ እንዳልሆነ በግልጽ መናገር ይፈልጋሉ። ስለዚህ ሁሉንም ስለ ዲግሪው ፎርጅን ነው የተሰራለት። ጄኔቫ ላይም የትም ሀገር የምናገረው ንግግር የተቀረጸና የተጻፈ የተቀረጸ ነው። ጻፊዎቹ ደግሞ እነማን እንደሆኑ እኔ በኋላ ከጠየቀኝ ልነግርህ እችላለሁ ሊስታቸውን ሁሉ። Dahlan Cargo LLC Dahlan Cargo LLC ኣብዚ እዋን እዚ ውሕስነቱ ዘይተረጋገፀን ዝተበከለን በርሚል ኣብ ዕዳጋታት ይዝርጋሕ ስለ ዘሎ ምርጫኹም ዳህላን ካርጎ LLC ይኹን። ዝተፈላለዩ ንብረት ካብ ኣሜሪካ ናብ ዓዲ ክሰድዱ ዶ? ትካልና ብኣዝዩ ጽፉፍን ውሕስን ኣገባብ ናባኹም ከብሎ ምዃኑ በዚ ኣጋጣሚ ከበስር ይደሊ። ኣዝዩ ጽሩይን ውሕስነቱ ዝተረጋገፀ ፊስቶ ወይ መርሚል ኣዳሊናልኩም ስለ ዘለና ምርጫኹም ዳህላን ካርጎ LLC ይኹን። ብኤፍዲኤ ጽቡቕ ተቐባልነት ዘለዎ በርሚል ኣዳሊናልኩም ኣለና። በዚ ኣብ ታሕቲ ተዋሂብኩም ዘሎ ኣድራሻ ተወኪስኩም ኣገልግሎት ክትረኽቡ ብክብሪ ይዕድም። ዳህላን ካርጎ LLC ይኹን ምርጫኹም።
Call us +1 30179244140 and scan this QR code. ክቡራት ተኸታተልቲ ሶል ሚድያ ደጊመ ደጋጊመ ጽቡቕ ናይ ዕረፍቲ ግዜ ቀዳም ሰንበት ክኾነልኩም እንዳተመነኹ ፍርያትኩም ከተላልዩ ኸውን ነገደ ኣየር ትኬት ሪል ስቴት ብዙሕ ትካላት ከተላልዩ ትደልዩ ኤርትራውያን ከምቶም ኢትዮጵያውያን ማለት ኢትዮጵያውያን ከይተረፉ ዝሓቱ ኢትዮጵያውያን ይሓቱና ማለት ለዚ ቶም ኤርትራውያን ከዓ ኣኽንዲ ፖለቲካ ጥራሕ ሕውስ ሃቢልና ከምዝመታ ነቲ ፍርያትኩም نخنلالي كم سول ميديا أنا دلوي أجمع زلنا يلا حجزكم دلوي لازم نتحججس هجرنا هنا هجرنا أنا معبل أجمعت كل حالي فيه تقنتيت إيه شمنا ناس عدوي خير شمنا ناس عدوي خير كم ناس عدات ريوان الله من ناس عدوي صغير مو نقول لا تكون كاس عدايسنا سلامكم يمزح ساعات شدش برلين تايم شكشة 40 قلب دي يحول TDF أبال TDF زغنا مالتي بزعبات 9 شومتن 9 جعتن كل تشحن حدكم أبتدرايك حيلتات ممكن خان إيرتران تاجيرو قلم زبل أزوي أقدر سلا زغنا زقدفكم قريفكم ولا أبزنكم سوكيعكم ولا دكيسكم بألارم ديو قلت السيخم تسمعوا بزقات أمي لاوكم يغني اللي سسناي لايك ايتوحدو بستخالكم كسبسكرايب نتوم سبسكرايب زيغورو ايرتراوين سبسكرايب نغورو محزتكم نعرفتكم ابتا قداميت كومنت اباح غدفولكم ابتا قداميت كومنت اباح غدفولكم سبسكرايب تزحلو لكم يلا فرصه قلتيفنا 180 دحان 190 نبصحيا هم دابلنا اخن كصلينا ايرتراونتن سعيري جينا خا خيل يغنيل أمول جري ما بنا قدموا بنا لحل مدافنا ما بنا ينبلي أبي عملي سهد يربا إنك السيمودا ما بنا ينبلي أبي عملي